اسان جا جهالت وارا ڏينهن. دوستو اسان جڏهن هن سماج ۾ اک کولي هئي ته هڪڙي سهڻي جهالت سان واسطو پيو. اسان جو ڳوٺ روڊن، بجلي ۽ ٽيليفون جهڙن سهولتن کان ته محروم هو پر سڪون ايترو هو جو ڄڻ زندگيء جون سڀ آسائشون اسان جي ڳوٺ ۾ موجود هيون. ڪائنات جي سڀ کان خوبصورت شيء جيڪا اسان وٽ هئي اها هئي محبت. ڪو به اوپرو نه هو. سڀ پنهنجا هئا. نياڻين پاران سڀ ماما، ماسيون ۽ نانا نانيون هوندا هئا. جڏهن ته ڏاڏاڻي طرف وارا سڀ چاچا، چاچيون، ڦڦيون ۽ ڏاڏا ڏاڏيون هئا. جڏهن اسان کي نئون شعور مليو ته خبر پئي ته اهي ته اسان جا سڳا چاچا يا ماما نه هئا پر ٻين برادرين جا ماڻهو هئا. اسان جا وڏا ڪيڏا نه اڻڄاڻ ۽ جاهل هئا. ڪم هڪ جو هوندو هو ته سڀ گڏجي ڪندا هئا. جن وٽ ڍڳا ڍور هوندا هئا، اهي پاڻ مرادو اچي ٻين جي زمين ۾ هر کيڙڻ شروع ڪندا هئا. ٻنيء ۾ گاهه جي صفائيء جي لاء ته ڪنهن کي دعوت ڏيڻ جي ضرورت ئي نه پوندي هئي، پر گاهه ڪٽڻ وارا پاڻ نياپو موڪليندا هئا ته ادا، اسان فلاڻي ڏينهن تي اچون پيا. اهي ايڏا ته چريا هئا جو گاهه ڪٽڻ وقت دهل وڄائيندا هئا، لابارو ڪرڻ وقت دهل وڄائيندا هئا ۽ پنهنجي پوري طاقت لڳائيندا هئا، ڄڻ کين ڪو وڏو انعام ملڻو هجي. جڏهن ڪو گهر ٺاهيندو هو ته جهنگ مان مڻي وزني ڪاٺيون ڏکين رستن تان ڪلهن تي کڻي ايندا هئا. پوء ڪيترائي ٽن مٽي گوراگل جي صورت ۾ ڇت تي وجهندا هئا ۽ شام جو مکڻ ۽ کنڊ جا مزا وٺي گهرن ڏانهن موٽي ويندا هئا. شاديء جي موقعي تي رڳو گهوٽ کي ميندي نه لڳندي هئي، پر سڄي گهر وارن کي لڳل هوندي هئي، ڇو ته ٻيا سڀ جاهل اچي ڪم سنڀاليندا هئا. اهي اهڙا چريا هئا، جو جيڪڏهن ڪنهن سان دوستي ڪندا هئا ته اها اهڙي ته نڀائيندا هئا، جهڙي سسئيء ڪچي گهڙي تي درياهه ۾ ٽپو ڏئي نڀائي هئي. جيڪڏهن ڪو فوت ٿي ويندو هو ته سڀ اهڙيون ته رڙيون ڪري روئيندا هئا جو سڃاڻڻ ڏکيو ٿي پوندو هيو ته ڪنهن جو پيارو مري ويو آهي. ٻين جي ٻارن جي خوشي ائين ملهائيندا هئا ڄڻ پنهنجي اولاد جي هجين. اهي ايترا ته جاهل هئا جو ڏوهن ۽ ڪورٽ ڪچهريء جي مقدمي بازيء کان به صفا اڻ واقف هئا. پر پوء وقت بدليو، نئين نسل جو دور آيو، هڪ پڙهيل لکيل ۽ باشعور نسل جو دور، جنهن اهو سمجهڻ ۽ سمجهائڻ شروع ڪيو ته اسان ڀلي انسان هجون، ڀلي مسلمان هجون، پر اسان ۾ ڪجهه فرق هجڻ ضروري آهي. هاڻي هر ڪو ثابت ڪرڻ چاهي ٿو ته منهنجو مرتبو هن کان مٿانهون آهي. ان لاء ضروري ٿي پيو ته ٻئي کي گهٽ سمجهيو وڃي. هاڻي هر ڪو هڪ ٻئي جي ڳچيء ۾ هٿ وجهي بيٺو آهي ۽ جيڪو هن ڊوڙ ۾ شامل ناهي اهو زماني جو بزدل ۽ گهٽ درجي جو انسان ٿو سڏجي. نفرتون هاڻي هر در تائين پهچي چڪيون آهن. اسان اها دولت جنهن کي محبت چئبو آهي سا وڃائي چڪا آهيون. هاڻي انسانيت ۽ مسلمان هجڻ جو سبق اسان کي ڪڙو ٿو لڳي. هاڻي ته اخلاق سان اسان جو تعلق صرف ايترو رهيو آهي ته اسان جي ڳوٺ جي ٻن ماڻهن جو نالو اخلاق هو پر.